یکم لایک السلام علیکم هست خسته نباشید. رحمت برای لایک و علیکم سلام، خوش آمده. السلام علیکم بکنم و علیکم سلام ملیکا، خوش آمده. نه فیر آمد. رحمت ملیکا سیون لایک پیجون گیرید. رحمت برای لایک نداره. پیجون زکریپیت کنه. ای خیلی افیر در زکریپیت کده نمیشه آخه. سیون لایک. رحمت برای لایک. زیبا جان خوش آمده. نفر جان سوزن سلامتتون خوبه. اما کسی خوبه سوزن. دوگانه سلام و علیکم سلام. اما کسی خوش آمده. رحمت سوز شما مورم سوز خدا را شکر. رحمت پجا هم خونه داشتیم بیکار گفتم کم ترفیر کنم هیچ کنه یخم توقع دخترم نیست اخم توقعیم خونه ده همه کور. سلام سلام علیکم سوزن خوبین پجان و علیکم سلام سوز خدا را شکر. همه پجان شما برای ما در باران بود نه وای شد بس شده هوا را بینه ابرنوکه. وای ویرتالوت کجا رفتین؟ وای ویرتالوت اولی ویدیو کده استرش نقل میکنم ویدیو وای ویرتالوت کجا رفت چی گفت شد. بازی کمتر کار مموندگی هم کارمون هم حل شد بعد درباره ویرتالوت ویدیو میشه انشالله میگم تو نه دگیجا بودو ویرتالوت کجا رفت چی شد. برای اول از یوقا ویدیو نکده استم کمتر کار وایم کارمون حل شد بعد ما ویدیو میکنم میپرتم. چی حال داره؟ هم اساس خدا را شکر هم خونه داشتیم کار بار خونه دیگه بیکار. زیبا ویرتالوت
ارتباط میگه براش رو تیار کردی بعد 1 ساعت بازی تا هم بعد 1 ساعت جمع بس میشه برام دست میمونم نصیب انشالله در سابقش با کنکورس با ها فهمم سلام و علیکم سلام کجا میبرد نگه درسته شما گناهش اینو شیشه دست مگز بشه که تاجیکستان برمی تاجیکستان بر Представь, نوشر دست مگزی مار همه کسا سازن بین دختر و ساز خدا را شکر رحمت فراموش نکنین التماس اپا جان منین مایلش میمونم بعدی فیر صبح صبح اگر تجه ببرید زور مجدد نکنه در بالکن 6 تمامی جا پیشک جنگ رو نمیجه داشته گرد سرش کلیسم ای پیشو وای کت گزی دست من سلامت باشه خودتی افیر هوی دادم وای کدام چی خیلی کدم که کامنتاریوش مردگی نمیشه خونده کشتم افیر با ایسا نم کدم رو دلیتش کدم سلام اپا جان و علیکم سلام سازده در جان سلامتیت خوبه کام نماشته دیگه خبر نمیگیره ویدیوی مورا سلام علیکم اما کسا خوبین و علیکم سلام خوش اومده پرتاش از بالکن پویونده کارم که از دخترم شکوه پنجم لایک پنجمش کنه خدا ساز شما خوبین رحمت برای لایک ایمان پنجم لایک ایمان رحمت برای لایک کتون خوش اومدین همه کسا این ها پیشک چه نمیجه خواه سرش کردیستم دست مگرزی دیسته دومش جمعون دیسته قهر کده اولی که مای را سر کردیستم بازیرم گرسی اپا جان با کانالی سلام و علیکم سلام خوش اومده ناز کلش دومتیم کانالی موروندونم چند کانال دارین شما پاپوگای کو پاپوگای همیشه ده هم همیشه ده در بالکن مردش پاپوگایش هم پیشکش اونجا در خونهش پاپوگایش ده اونجا خیلی هشتم لایک گیرین رحمت برای لایک ها سلام علیکم سوزه نازین همه کسا سوز خدا را شکر رحمت خوش آمده سلام و علیکم سلام کلشا دودمتون گیرین نشون تین گویا میگه بازی
باز پیش بکنم. این هست پاپوگای در خونه شیشته بوده یا افرستونه بجا. سلام و علیکم سلام. برام دستگیری کنه فقط جان انتظار شما مالش نصیب صاحب شستمونم بدید. نه پاپوگای دیدی مرادلا نشان تینی نه پاپوگای برام دستگیری کنه. بهترین اپجان اپجانی اپجانی داری سر پاپوگای چیه برای دیگه نشون ها موه نداره داری سرش. پیش ده بچه پاپوگای. السلام علیکم اپجان و علیکم سلام وزد خوش آمدین. من در اومدم یک لایک موندم که ها وای نبود کامنتاری محکم بود ایسر وای کدوم وای افیره کشتم دلیتش کدوم ایسر کدوم. رحمت اپجانی زیبا من رفتم دوگانه جان خدا حافظ خدا چی محل اپجانی زیبا جان با بیاین خیر. رحمت اپجان الهام ساز باشه وای فیلم من دیدم که جایش چی کردم که جای کامنتاری ها را نشون ندادسته برای من با دلیتش کردم خب ما معلوم شنو کامنتاری را نشون ندادسته. 12 لایک رحمت برای نه سگ نداره. توقع پاپوگای پیشگایم بوده که خودش توقع که زیق میشید معیده بود نه وای تاجیکستان آوردگی ده بعد همین چیز رو گرفتیم که شش به همیشه کودک زیق نشوه. پاپوگایتان سرش کم میشده ها بعد ما پیشان یا موهاشون میریختین است پانی موی سرشون گلی گل. سلام سلام علیکم و رحمت الله و برکاته. همه و علیکم سلام خوش اومدین. من نگم سوز کردین همه کسا یک کانال خبر گیرین ولوگی نو موندم. و علیکم سلام پجانی الحمدلله خوبیم شما خوبین پجان. سلام علیکم سوزین خوبین تراساس خدا را شکر خوش اومدین دوبری. کجوشید همیجا درکو نایستسته اتش گپ زنین که زیغ نشه بیاین رقص چی؟ علیکم سلام اینجا کجا مسکو رحمت الله علیه 14 لایک رحمت برای سلام و علیکم سلام ایران جان شما ده نپجان نه کلوش دادم تا نه 15 لایک رحمت سازن خوبین ساز خدا را شکر درسته. سلام اپجانی گلام سلام علیکم و علیکم سلام.
Salom. Aleyküm selam. Sizin خودتون پجانی ایمران جان. زحمت را از شما ناز دکنم پجان خوش آمدین. سازن خوبه زکریپیت کنم پجان. زکریپیت آخه خیلی افیر کده نمیشه و بخدا بازی کنی یک بار همی دوری چی برام یوتیوب درام افیر خودم میشه و ایجا پولنی برام افیر. سلام علیکم سعید. سلام علیکم و علیکم سلام. بازی کلش میتیم شده نظرم بازی مکنی یک بار افیر میبرم خود یوتیوب درام کنی زکریپیت کده میشه و نمیشه یوتیوب میدرم با همه افیر خودم در اومدم نشد. همه کسا سازن خوبین چیکار واضح شد داره درست نمیشه. دخترها ابونه شوین ایمران جان شده همه کسای ابونه شوین کمتر یک دو کسی کس نمیرسه که 1000 شون. просто закрепить когда نشتسته اگه نیازی میکرد ما پجون بخدا است خبری نه چی نمیشود زکریپید میگم کنم نتونسته استم صبری خب نمیشه میگه خبری نه گوید اپا جان پرید اتمام میکدین ابونه شون نمیشه سلکه کانال تو نمونین ابونه میشن همشون کدوم میده که ابونه شه وای میشه ابونه میشه نمیشد کرده نه نشد زکریپید خیلی افیر ده نمیشه زکریپید کردم چون با کدگیم چند کسان پرست مایی نمیشه درسته شما دگونه شرطالات ها احساس کرده سرساس را هم کسا پره میرین تو جیکستو شما نمیشه زکریپید کده ندین گفتی سه نمیشه دو داری سعید شما چه دیگه افیر نمیکنین سعید نتعرف پیر شدیم عروس نیفتیم میوین انشالله زیغ نشه اوکی سعید افیر کردین کردین هوای میگم دیگه افیر نکردستیم بس کردین چی اپا جان نامت چیه نامم رو فایده این همه برای تو شما تیار کردن دگونه میتونی فرجی خودستان جنگره چی میگی کشک آمدی بهش منم دست من گزی سوری کردم شدم 14 لایک شما هم شوین админка лабай просто парашют марашутам ро овардан ку
بعدش از درد آمبونا شدم 4 تا لایک موندم شمارم شوید مستر میشنم بونم کدومش داشته باشه کامنتاری مونده باشه میشنم شما دم ماشنم های انجینه چیده خواب کدی پروسه ویدیوی آخران آمد صبح ماند مشته تا اون کاش مگازنگی روز معمولی بسن رفته کنن با میام میخونم میستانه سلام علیکم و رحمت الله و برکاته و علیکم سلام خوش آمدین تو چیکار مستهم لایک سلام علیکم این کسازی ساز خدا رو شکر آمد باید برای لایتون خوش آمدین و چه بریم جان فیر گفتن آواز سلام علیکم و علیکم سلام خوش آمدین موسی آدمی شدار قدی خیلی گپ نزنید چی گفتن ویو دوگانه خوشروچه موسی تو دمجه کی را گفته استایی؟ آوازات خوشروچه پشروچه موسو مرا گفته ایستی بچه چه دفته شما مومد میشم 70 سالایت کلونو ما خدا شکر شوهر دارم خیلی گپ نزنین در اینجا فقط برای دست گیری آب نشود خوشروچه مشروچه گوی نیست اینجا ده ای بای خیلی گپ نزنین بخدا ترا مرا نگو خیلی آخه ما با جای اپاد میشم
چند سال قبل ما دختر 18 ساله نیستم که ما داخلی بگیم. ادمین که جواب ندادین. ساعتتون قریب اومد. ساعتم نه حاضر 3000 و همه روز 98 شد. 3098. ای موسوی ولی که جمع کردیم 1000 ساعت دیگه. خطا عروس بازی منم ولی 2000 نشده. اشمال 2000 نشده. میشه انشالله استا جمع میشن. خیر قریب اومدین. خیر قریب اومدین. سلام سلام دوگانه جان. و علیکم سلام. خوش اومدین. میاد مینکا موسوی از ما کالتا کنه مو گوید همون را بگو بکش که اکاونت میاد. انا اتفاق باری داشتم. من دیجاتتون گیران کنه. هوای میگم کنیم با چی گپ میشه. سلام به همه. و علیکم سلام. بازی نکلشت آمدی. صبح مانه ادمین مایلش بعد یه فیلم میمونم یکان ویدیو تونه مانیتیزیت گیریان شود تمام سال میشه. سلام دکتر جان. سازن خوبین؟ چی حال دارید؟ دکتر سازن ساز خدا را شکر. و علیکم سلام. همه ناز رحمت شما سازن خوبین؟ خوبین همه کسی ساز خوش همه قرار بود کمای زیاد نمیشه. همه خیلی اوخی نه که زیاد کدنش کنه. تو خدا چی خیلی سان به هر یک دختر هنت می رود. تشکر خواهر جان. زنده باشین. سلامت باشین بچه. کسی تشکر برای بسکری به هر یک افیر داروی به یک دختر کپ میپردوی خلاص. مولای زمانوی رحمت دوستم. موسونه مولای زمانوی
من برفتم. خوش آمدین با بیاد. نیسا آبونه شدم. کانال مرام دستگیری کنین. ما هم دستگیری vlog ailevi. Yani ailevi de abone şahin kes işte yine şu kanal şunda var. Man da yak efir ve fikrim abone şuda buldum ne de. خوش اومدی ببنیک. نیسا عروسی من همه امیده بد قریب 5 سال aydı مشتویدم پشتی شکر کارهایش شرم داشته و رفتن مولای زمانوی. من مصفصه خندسیم دو زمد مونیسا جان هم نامی دختر من مونیسا نام دارم. بسا تو از کجایی؟ مونیسا دگانه abone شوید. ای قرآن نام دختری منم همونیسا ها. 22 لایک رحمت برای لایک. چند سالای دخترتون؟ میکنم من همینجا سوسیکا پختسم. ها نه هست پختن گیریم و حضور هنگی کدام این قربانی ها نیستیم سانگر ادمین که 23 لایک رحمت برای لایک مسعود درجان abone شوید دوستان. من هم abone میشم التماس. ازبک nasıl Özbek? ادمین که چند سالای من دادر میگم. من 32 سالایم.
هم 27 ساله. خدا دلو میکنم تا چیکار. ای پجان حافظت نقشش نه رحمه چیکار والا که خانگی من میزنم و بنا شب منم میشم دوستم. تمام الحمدلله رو میدونی موسی جان. من برفت خوش آمدی با بیل 24 لایک رحمت برای لایک و خوش آمده. کدوم بریم سو 25 لایک سلام که جسور بیده رحمت برای لایکاتان و علیکم سلام خوش آمده. ایمن ولی با پیشکم همین که ساعت جمع کنیش قین دینه کم بیاد امیدوارم کانال من رو دست میکنید. ما این ایموهی دیگه بار بگیم همین که ساعت جمع کردم تو حضیره خوشم که شده خوب نبره خوبه خوش موده. ببیشت خربان نزیر چه ابونا شدم اپا جان دختران در کانال من هم بیزید سکنید هستم دست به شما هم شبه من هم شما شموده رحمت میساختیسیم هم دیگر در پایپیسات سکنین کسی که دومی که ابونا میشه و یارو هم شموده میشه و هم دیگر رو دستگیری میکنین. ماش مصابیست
من با تو گپ دارم. رفتم به فکر ویو. Munisa abuna şundan bir fikir. لایک. سلام علیکم و رحمت الله و برکاته. خواهری عزیز و علیکم سلام. خوش آمدین اکر دوستان. سوزن اکر جان سلامتون خوبه؟ ساعتتون قریب آوردین؟ اگه مهمان میشوه. آشغال دیدی که آبونه شدم. دلیل نکنه. بیایشه من صدا شماده. هوا همین روز نکن به حد خنکاری اگه بیتی بارون سخت بارید. رحمتی آقا رشما. سلامتی و اهل و عیله خوبه. نتون خوبید. ساز خدا را شکر احمد اکا جان. شما سازن سلامتیتون خوبه؟ ساعتات نبود کردن؟ قریب اومد؟ و دلیل چی کنه؟ نمیکنم جانگه. خب نشوین دوستان، منم بو نمیشم اکا جان اپا جانم. یک لایک مونه این ویدیو اینا دارم. هفتاد هشتم نیسته شدم. شب نگه من باید دل چند بار تماشا کنم. چند بار پرسماتر میتید یا یک بار میتید. چند بار پرسماتر میتید چند بار تماشا کنه. پلیلیست مونه آخه کم کم ویدیوتونه. همین شبانه تلفن ها بکار شد. در خونه چند تلفن بشم تلفن های خانگی ها قطعی پلیلیست مونه برای ساعتتون. یک بار تماشا کنه یک بار میتید. ساعت ها 3000 ساعت ایستاد است. ها زیاد نشدسته؟ چی باید زیاد نشدسته؟ نه دو ساعت خلان یک ساعتی 2 ساعتی. افیر بسیار پلیلیست که مرا فریاد داشت ادمین که کی فریاد داشت همینجا کی بودک بالا رفت نمیدونم شاید من برام آدمو قطعیت گاز ایسته بود که
ای من که 3000 میشته باشد میشه انشالله زیغ نشید. من همین 2000 دا آمدم همین 3000 ش همین خجلت کردم آدم ها 4000 شان خرسندی کنم. من گفتم که من 3000 میشته باشم که 3000 خیلی 3000 نشتم. خدا بشکره که با 4000 اجلت کردیستم. میشه به نوستا خیلی قیم دای ساعت جمع کنی شوخی. مرا قریب 2 ماه وابش ساعت سوز نداد نبرو ساعت ما گرفت با هم گرفتگی را 1 ساعت 2 ساعت کده داد. دست باش مای کجا نیسه من 79 شدم. ای من 1070 ساعت شده است که 2000 ساعت میشته باشد. میشد انشالله استا استا همی بای شود 3000 شب بعد شب استا استا بود میکنی. همین خیلی قینده ساعت جمع کنیش 2 ساعتش من دستگیری کنید. خوش رو می نویسید. اکای رستم سلام. درست دستم نه آبونه شدم اپا افیر میکنم آخران وقتا نمیدید. اپا چی خیلی من هم افیر کنم. افیر ما می افیر خود یوتیوب قطی میکنم. مثلا نظر و علیکم سلام. مثلا جان عروسی من نمیشه. عروسی من میشه که وای کنه و پروگرام را میکنن نکیم وای افیر. سلام علیکم و علیکم سلام. خوش آمدین در جان بخیر. و من با پروگرام یکم بار کدگی نیستم تو قبامی خود یوتیوب افیرش روش دیگه به هوای میکنم. مثلا نظر کی تو بچه ها دینو مثلا نظرش هیچ میدونم تو هر دیالتا میچنگ کسشون سوزن خوبه نیشه و همه کسا ساز خدا رو شکر احمد. چند تا پتیس چیک جمع کنن جمع 1000 پتیس چیک افیر صاحبش و همه چیزاتون بود میشه. با فکر من 1000 شده بوده. من افیرم هوشید یا 1000 کم در بالا رفته بود. رحمت سوالوی اکا جان اپای سیریوز نیست زکه ساز خدا را شکر احمد. شما سازین خوبین در جان. ادمینگه کانال از بانم نمیدونم آخه چون نمیجه دینش نه. رحمت اپا جان سلامت باشین. نیسا من شما داشته الحمدلله سازیم رحمت خداوند ساز باشه نما وقت تو کی موسا منم موسا روتون صافی دمی هر تا دیگه کسی بفتیم باید سکونده دیگه کردیم نمونتون یک کانال دیگه خیلی تر اومده چون موسا نظر تو عبدالسمدی میگه نشم این دوستان من هم نمیشم التماس. خدا نگهبانتان باشد. من با استحق بر اومدم. شما را هم خدا نگهبان باشه. خوش اومدید محلش با بیاین دادن. من موسا تو از خوش رفتگی نمده بجا سلامت باشه.
همین کانال علیش کانال da علیش که میگم Munisa şöyle şu mama şu da mega. Munisa oylavi da obuna şahin mega ma şudum obuna şumuda. اینورم نوای کانالشو نوان دستگیری کنی هم دیگره سلام و علیکم سلام ماما تجیج خوش آمدین چه خیلی کانال شما da پجون obuna هست میگه به فکرم نیسا کانال ما رو هم دستگیری کنید سلام ماما تجیج که دستگیری کنین کانالی ماما را نیسا obuna شوید سلام علیکم ماما کسا خوبین و علیکم سلام سوز خدا را شکر شما سوزه خوبین یوسف دخترا بیاین همه کسا کلتو بخوری کلتو باید زور رمش مدشتی تا اون من دین 72 بودم امروز 59 شد همه خیلی تازه میکنه یوتیوب خیلی ایمورم هم خیلی میگیره هر روز 3 تا 4 تا بو میبینی بو میو یعنی خیلی تازه میکنه با یک تا بخچه میبینم خیلی رحمت گفتیستی YouTube ama чето за на подписчикам лайк ураме ги да просмотра. Хамите YouTube. Эфир пати 1000 подписчик. О. با پروگرام را میکنن افیدمی کردم که پروگرام قطعی میکنه افیده هوایی درین میگن تون چخه میکنن با پروگرام یکم با نکردن چی ده اکو توزه میکرده باشه نمیدونم بخدا همه خیلی توزه میکنه بعد پیش چکوره چون آدم های هستن بعد پیش چکوشون کام هوایی را میفیر میکنن даже 100 تا подписчик ندارن ефир ҳуй метиҳан ба программа неким ман ягон бор программа накардам намедунам манам программа қатӣ мекунам анажи ёрам ба программа эфир мекардия коки дастгирӣ мекунам همین ساعت‌ها را جمع کنی подписчик یک اون конкурс да иштирок мекунӣ як минута майтон подписчикотон ҷамъ меша главни якум соата бояд ҷамъ кунӣ ман ҳамин подписчикоро ҳамаша қариб ҳамин конкурсҳо ҷамъ кардам марам эфир эфир намерам
دوگانه ساعت ساعت ها رو همون وقت قطی میداره ببینی که گوگل خروم قطی کانالی که نمیدونه من بلاگر کانالی اپای شهلو همونجا دروین چه ساعت ها رو دیدنش نشون دادگیه این خیلی فهموندنش باید قینه و تماشاک نمیفهمی داره سومده ابونه شوین من هم میشم امروز کانال داری تو زیادی گرده بیار میگی همونجا ساعتتون رو میبینی خیلی کانال من وای نمی کانالش من بلوگر شما در اون گروپ های یعنی واتساپ ده هسته در گروپ هسته قریب همونجا هستن ماما تجیشکا سلام جانم کانال سلام ساشتم لایک و علیکم سلام رحمت برای لایک و شما دنکا جان چی مثلا این تو خدا مرا داری واتساپ بودم و مرا چوری کردم من می نویسم نمیبره در کدام وای بدی واتساپ در گروپ ده همون یک گروپ ده من هم هستم همونجا ده بده این رو فایده اینم واتساپ ده با کرتو بیار میگی باشه اینا پشکه سلامت باشه کی چور نکده تو ممکن خودتون یک اونجا رو باید کده که در اومده نتونستید یا برو اومده این گروپه برای هوای نویسته نتونستید شما وقتی ای گروپ بروی کو نویسته نمیتونی و ای گروپ همونجا ایستادگی شما نویسته نمیتونی اسمیس بعد اسمیس هیچ کار نمیبینی خودتون برو اومدگی ممکن همونجا ده بودم می نویسم نمیباید شما وای خودتون گروپ را وای کدگی برو اومدگی ای گروپ ای گروپ برو اومدین برای همه نویسته نمیتونی که شما را باید ای سر نو دبه وید کنن در وای گروپ من همجا دا میبینم ساعت وایش هم میفهمیدین چی خیلی شد من هم مثل مخمه هم میگفتم یا ویدیو همو که در پش الله رویتون میکدم بازی خیلی همه خیلی هم نویسه شده دوری پدپیسچیکای ما هسته کانال شما پدپیسه چکدگیم نه من هیچی نکردم خودش همین خیلی شد اود کدم هم بش مو دلیت کدشه نمیدونم موخی چی بخشته شد نخواه که شما را چور نکده باشن اونجا هیچ که را چور نمیکنه و خود چون کسی برویه میبرویه میره و بعد هیچ که را داری نمیموسه اوریگینال من موسه اوریگینال من میگه گروپ چی خیلی بیاویم نمیروشه گروپ نمیجا نمیرتونه باید حتی من سکرین شد میکنم تا گروپ دبه بیتون میکنم بریم شد مصفتی فرزانه مرا سخرانید کرده بود هوای حالی میگم شما را از نچه نمیرش هست ده هوایو میگم شما را از سر نو دبه بید میکنه ولی من میگم شونم بعد فیر واتساپ نمی نویسی میگم دبه بید کنه انتونا
یه دو کس با هم لحظه خیلی چیزا گفته خندیدی سیاد ایرانی ها. سلام همه تن و علیکم سلام خوش آمده. سلام و علیکم سلام. سوزن خوبین؟ سوز خدا را شکر. شما سوزن خوبین؟ من رفتم. و علیکم سلام. بجان من با فکر میگه صبح کن محل بعد افیر انشالله میکنم تانه فراد آبونا شدن یا نمیگه. ابراگم شاید تابستانی مسکوه تمام که خنکی اومد دیگه هفته نمیبینی فقط شمال باران برف خنکی همین قد تابستان کرد. خیلی این سال خیلی با نقص شد تابستانش چه مای هر ساله بودی سیابونه شوین میگه. و علیکم سلام مهربان. نمیره را در کامنتاریا میمونم بعد تاب کنید او دوش میکنم محل خوازی و بعد افیر کنه که ما در اومده سراز کامنتاریا بینم صورت میگیرم و در ابا دلی چون کنه در تاجیکستان با 21 ایون با محل نوری شستور شدن شما هم شوین میگم. در مرغا برف بارید ها مسکو هم اکی نوشه باشید. هم دوستان من در دوست این امیلتو بکنن که هم یادم بعد پیست سکنین بعد وای کنین ناموشون رو نویسین همین به انگلیسی وای میکنن شما دامونه میشن اینو در یوتیوب زنین میبراید همه جان abone شوین دوستان. اون که خبری دا باشن نمیدونم خیلی چیزی از شبه یوتیوب نمیبره. سامان که براستی میگوید abone شوین دوستان. من نمیشه من شد
Dam arabda. Ammo nomush akademiya ishlashida ham nomush بنویس میشود شما ده جدا بنویس صورتی و کو سمایلیکی سلام هم خیلی چیزا رو وای که و خودش میفهمه که بنا شدین در و میشه شما ده یا هم کامنتاری هم مونده باشین ای کامنتاری هم میدرین میشه هم شورا قطعی میفهمن یا Bacım ara sokun mekanım soğuşsam muhtesin badi vay filmi monum ton soğuşsa. Hadi kapına şaven mi? Kanalı bir şey oldu. Zangulur Hatice var hatma destgiri yapmıyor. Şurada ama bunu yapacağım. Anam فراموش نکنید صبح نه فراموش نمیکنم شما در ادامه از میمونم تا صبح نیمه بیارم بس از خودم ساز خدا شکر و علیکم سلام خوش اومده چیه کنه сообщество да میمونه یک گون کس по подписаться میکنن ویدیوتون просмотр میگیره اما آدم که сообщество شون هیان هوایو میتونن сообщество مونه ویدیوی شما رو ده یک برای просмотр نکیم نغز میگیره подписчика که نمیدونم خیلی اگون تایی بیویا میه а просмотр میشونه که مای сообщество خیلی شدم چه خیلی همه سوز اخترش کنید 30 لایک رحمت برای لایکتون داشتم اینجا ساعت یوتیوب جمع کده ده چند قدر 1000 تا подписчика چند قدر جمع کرده ما رفتی سه ما подписчика رو همه شده کنکورس ها بازی کرده جمع کرده گیم پول قطعی подписчика رو بگیم همه شده خریده گیم ما یه ویدیو ما همین کنکورس ها ده یادی سه کنکورس دا بازی که همه подписчика جمع میشه 31 لایک سلام و علیکم سلام رحمت برای لایک خوش اومده خیلی پول قطعی خریدن نمی کنکورس میشه که کانالایی که подписчикاشون بسیارن چند هزار подписчик دارن همه کنکورس میکنن سپانسر میشه شما مثال پول قطعی ده
чанд сми конкурсшон боша, пула метиҳен дар ҳама конкурс иштирок мекунед. Шумо да подписчик мебаи конкурс 1 ҳафта 2 ҳафта давом метиҳад. Баъд ҳамон қадар чандтае ки подписчик биёядтон. конкурсда иштирок дорам ба худо чанд кас 50 кас ютуб тоза мекуна. Хай баъди конкурс мераванд. Ман ҳамин конкурсода ки бозӣ мекардам, мисол агар 300 меомад, ай ҳамон 300 100таш камаш да мерафтак. ман чандта конкурсода бозӣ кардагим. Яктане ки баъд ахирон конкурсе ки ман иштирок кардам, бигем вай шид, баъд дига конкурс гарда бас кардам, пухтупазҳои хонагие ку ҳамонода ман бозӣ кардам. намедонам чанд пули буд, ҳаваё бозӣ кардам, некем нағз омад. қариб 550 подписчик омад. хай 150 қариб таи 200 рафтану, мондагиш хай монд. нарафтан ҳамоно. канали моро як дастгирӣ кунед дӯстон. аҷоиб. дастгирӣ мекунад, шумоён имконият дастгирии дигарро ба ҷой биёред. хеле чанд сум метиҳен конкурсда, ҳар конкурс ҳар хела. оли блюда тиҷӣ мекунад конкурс 500 рубли висе. ман даваё хай иштирок накардам, намедонам. ман иштирок кардам 1000 рубл да, иштирок кардагим 1500 да, 500 300 то 200 рубл ҳам иштирок кардагим. ҳар хел конкурсода ҳамин нархашон ҳар хелан вайёра. ҳақиқат дар ҳаққам дуо кунед, тезтар сиҳат шавам. духтараки ошо, худованд шифои комилтон бития хоҳарҷон. чо кардем, мазатон нест. корона худо нигаҳбон бошатон. эҳтиёт кунед худона. хонада тавбат кардестен. рост мегенаку гуфтисте. салому алейкум. ваалейкум ҳо апаҷон. дар хона личени дорена? вай кунен охе. худо шифо тиҳад. умед худованд шифошон тиҳад. худованд ҳеҷ кара касал накунад. ки беҳадами касали дорию касал худат бошӣ, ҳечи дар назарат наметоба. самая чизи қиматтаринами саломатӣ дар рӯи дунё. духтаро созен хубен? соз, худоро шукр. ҳама шумо созен хубен? духтаро омин. хонада личени кадеста бошен, имбирайку имбира айтиёрка бурорен пускада. лимонта ба пучоқуш айтиёрка бурорен. баъд асалда қуш кунен, амура ҳамаша аралаш кунену дар шиками холӣ ҳамун қошуқ қатиқрен хӯрданаш неким кам дар вазбин оёхе барои саломатӣ дига илоҷ неста. фоида мекуна иншоалло. аввалуш хай худованд худ шифоро метиҳу. бо як чи сабаб меша меганку. авай чиқа фоидаш нағза. баъд спирт боша агар дастотон почволтон ҳама ҷодам хибшаки ҳавая полни ҳама вая мекуша микробам ягон чи даему вирус боша. марам очам шида будам якум вай шидку ҳами касало буромадан. очам шидак ҷои кор шонда хона овардам. ҳамин хона да мо ҳеҷ камон бризги накардем. да хе одамо дилшон дур меяку меган мегзара иштаиш. мо вай накардем. ман ҳамин хона да нигоҳ бин кардам. очама худоро шукр 1 минута шифо ёфт. сос шид. 1 ҳафта да сос кардам очама да ҳамин хона. аввал шукри худованду. худованд худ шифоша дода. ҳамин имбиру хеле чизо асал вай карда сосш кардем. ай ҳама нағз ҳар саҳари дили гушна як
عملیات کردم. شوخی خورید. افیر دوام دارد کانال دو نه حالی نبرومده. اولی اپاجا نبرومده. اولی همونجا در کمتر سلامتیشون نقض نیستن. اولی انشالله سوس شود بعد همش نقل کده میگم یک کده یا ویدیو میکنم همونجا دن اولی خمون مجدد کدیستیم کده میکسل شده. الله شفاتی ادامه خداوند شفاتی همه کسلی را سوق سلامت نگهبانشون باشه. 32 لایک رحمت برای لایکاتون. کوهستانی بچه جانی منم همین خیلی نقص شد. باش خدا بختان خیلی چم به حد وزبین بود با تمپراتور درونکی داشتن و چه ما این خیلی میقپی تمپراتور نیست و درون تمپراتور درون میگه در گرفتی سه گرمیده بعد چقدر تمپراتور درونکی میلرزونده اودما چقدر میلرزون شون بیچاره را. کوهستانی ابونه شوین دخترها چینی گرفتم پالیزه پوری کسالی جو نیسته. شما در تاجیکستان یا همیجه ده؟ این بالنیسر هم خونه دلو چلی کنه انشالله ساز میشه. علیکم سلام اپا جان سازین خوبه؟ سلام که سلام اپا جان. جان داره این نگه اکای من آشدم دختری زمان گفته ها پجران در تاجیکستان در حوزی به حد بسیار شده که وای چه حوزی بسیار اومده که تاجیکستان احتیاط کنه خیر هم تاجیکستان در باید همون انبیر بفروشن. من هسته بفکرم ای هوای گیرین کنین خرین کی وای شبه فایدتون کنه احتیاط کنه اختانه او خیلی در خانه بهتر. چند کس همون همسایه خواهر مرم چند کس هم خیلی بیچاره و کسالم دختر تقایم بیچاره همین نوشیده بود و یارم همین خانه دلیچه نکردن خدا با شکر نقص شد نکی موزی لازد و علیکم سلام ساز خوبین چند ساله بود هم دختر 18 ساله دخترک بیچاره هم قواز بین شد که همین 2 هفته در نقص شد رفت نکیم و یارم همین کپیل موندن و نمیدونم چی کو کردن خیلی همین خانه لیچینی گرفتن همین نو با نو دارم گم یکون هفته شد نقص شدن شد بیروز همه کسد 2 نفر مرد همسایمون 2 نفر مرد و خیلی خداوند نگهبان باشه خدا نگهبانتون باشه شفاتیتون همه کسلی رو خداوند شفاتیه. یک همسایه ما در تاجیکستان میگه در کلوی دخترش موندگی دهنه میپراید خداوند نگهبان باشه همه رو بخت
سلام علیکم اپا. و علیکم سلام. خوش اومدین دادر جان. سازن خوبه. دخترها همه خیلی کدیسی که تا اومدم بسیار شده. الحمدلله ساز اپا. از شما پرسید. ما هم ساز خدا را شکر آمد گشتیم اینجا ده. شما در کدام شهری رسیه؟ مسکو ده. متر الت فیده ما. راجع سود دودیان چند کس همه خیل کرده بودیان. فهمم. سلام علیکم. و علیکم سلام. این کانال ما را یک خبر کنم ما همش خبر میگیریم. کلوچ مایلش نوزده. کلوچ دادم تا 34 لایک. رحمت برای لایک.
Kösteğin üstüne uçacak sangular. Yabancımları dokunacağım. Havayı nazlı. هوا باران سخت بوده بتیده بازی باران بس که دو شما گرمی مسکو تمام اکو دیگه خنوکیش شده میگه در خانه دارن هوای ناز باشد ما وقت خورسندی باشد رحمت سلام علیکم صدای خوبین همه کسا و علیکم سلام رحمت شما صدای خوبین دیگه خوش آمدین نست تو خیره سلام علیکم و علیکم سلام 36 لایک رحمت برای لایک پیشک چرا بینه خوبه خیلی خورده به چه روش هم پیشون دکی بینشه وقتی چشمش نگاه دارم بالا باری نگاه کنه Bolívar.
İstedim bana şerbetlik yap. Девочка из клуба Рахман برای Bayağı obuna shudagin ki kommentariya mondagan shunda. Agar zangular ona chiqdi va fikrim войнамияда. Намека ки обуна shudagin. Zangular shabchiqdi va shmoda сообщение ки va obuna shud. Salom. Man hastim shmoda mega. Можете кепушечку, наверное. Носка лист.
خونده های فیرپا همه رفتن. خودم طاقه موندم افیر خانه دام خودم طاقه افیر دام خودم طاقه موندم. قطعی هم پیشکچه و پاپوگای شدیم هر سیمون خیلی. Balkonda işləyim, şamalak birinə tam şu qədər. Kucha burun guftum şamala yoxid بیاگون daraq paraq çapana şo. Gufta tərsdən هم burmadım بیرون. Xonada işləyim. Pişakçak. Piş piş piş. Bir kuş geçişi. معلم من نوازی. من اسکرین کده میگیرم. براو دارید. Udalit کنش. گرفتم уже. Udalit کنه. گرفتم. دو سکرین شات کردم. Udalitش کنه. ما удалить когда نمیتونم просто استفاده کردم. نتونستین удалить کده چی؟ ما удалить کنم با فیلم کلوش تو نمیگیرم ده با. تانیه برو удалить کنم.
جمعش ها دلیل کنه شما کده اودیو ما کده نمیدونم دلیل چی ختم کده значит دلیل چی مرام دلیل کردم چی کلوش گرفتم اشون بیای سر کلوش تون تیمکا انا با کلوش دادم نه او دلیل شید ما او دلیل کردم اگه ما او دلیل کردم کلوچه گرفتم انا با کلوش تون دادم با فکرم ختم کده اود نشده با ما او دلیل کردم کلوچه گرفتم چه خاله شدی نه با کلوش دادم تو نایسد نه بس شرگی چه پوچه تفک دسته گرسو دیو نشده جان کلیسه بخدیم آلی بای میکنم دخترک دمیتیم دا بایتون میکنه گروپا دا ادمینی گروپا دختره هم دا بای میکنم فهمم دیگه نه یوتیوب نمیخواد من از 60 بالا روم همه خیلی تازه میکنن ناشرگی شوه یوتیوب ای من خیلی تازه میکنه همه با پتیچکو من زیاد شده گفتن 1000 بالا شود دیگه نمیگیره پتیچکو رو روش صفحه تازه میکنه هر روز 4 تا 5 تا نکن با میوین میخمانو با میبینی یک تا دتا بخچون میبین پتیچکو با یگان افیرودا میدرم جمع میکنم من خیلی تازه میکنه یوتیوب بخوی سیافتون سلام کنم رحمت برای لایک و علیکم سلام خوش آمده آخه با دیل خنک میکنن آخه خیلی چیکار میکنی دیگه بعد پیچکو را میگیرن ساعت را میگیرن همشه من آنان خودتون عایشه است در بالا میروم با 51 میشه انشالله جمع میشه استاد من قریب 200 بیاد شد برای تو قنمه دیگه اگر نگیره ولی ای دوستات هم گذاشته میرفتین و میگیره برای ما نگیرن خود چون میکنن بعد پیچی کره یوتیوب گه توضا میکنه همه کسا سازین دخترکوی شیرین سازه ما خدا را شکر شما سازین خوبه بعد پیچی که شما را توضا نکده سیاخ یوتیوب دختر ویدیو نمودم برای ساعت تا آخر تماشا کنه ویدیو نمودم با فکر اومدی نموند اگه نمی بعد عبید بود قلبی که بود ما دیده بودم
قیمه 175 می شود با اون می فروید. ها ناشرگی شاید با هم خیلی اوخی توضا میکنشون رماده بیت چی که من قریب 4-5 روزش ساعت نداد میتیا با میگیرن ساعت دودگیشه گشته همین روز خیرت ساعت داد کمتر گیری ما سازه شما هم سازه نیست کده گب نیست خامه بس من ماشینا گیرم میام دویده Kapatın kapatın.
Zaten şu koşka okuyayım. Aziz yaptım. Şimdi koşka istedim. بس إذا فترزي
هم لایک سلام و علیکم سلام. من ماشینه در لباس را گرفتم با لباس موندم پیشک پاپوگای خودم نه اومدم. چیلم لایک زحمت برای لایک باشه جان. صدای سلامتتان خوبه؟ همه رفتی کنی مردم چی با نشون میتیه. همه رفتی هنو خیلی اومدیم با مردم با رفتی هم خیلی خوش آمد کن.
ما رفتم هم اومدگی آدم برفتی. السلام علیکم و رحمت الله و برکاته. چنین لایک رحمت برای لایک و شیر. سوزه سلامتون خوبه؟ چلیک لایک
بفرست. هیچ که نیست که همه رفتن. اما برفتیم. من کم تر کردوش رفتم کارم کردم اومدم نگاه میکنم همه رفتیم. هیچ که نمونده. اینجا اسمای تاجیکستان آوردن هوای او کده کشتیستان اسما رو. خودم توقعیم گشتم اسمای تاجیکستان آوردن امرا کشتیستان قشونده. چند سال اسما نکشته بودم. خواهرم از تاجیکستان اومد اسما گفتم بیار هوایشون داشتیم. خیلی آورده. چند بار کشتم بابام خیلی خالدنگ دموندم هیچ نشدیم. رنگی نوای گرد میچینی که هم خیلی سودی. نسکه ها اینه اسما را او کردم او شبینه کب کب تخشرو یکم کسی کم باشه که بکشه یا بیسی اوشته حیف نشه اوش این اوینه شتم اسما کشیده کرسکه قشه کنم خالی فقط میکردم بعد اسما را چند قد نکشته گفتم اسما بره آوردم کشتم مغز بینم اسما را با اسماشون هم که خوش مگره کی چی خوش میکنه قشه یک کس آمد کی باشه چند سال باز منم نکشیدم اسما ما گفتم تخشم بیار تخشم دچه دا گفتم دو مینه دا دچن کو اگر رو دارم گفتم دا اگر رو تو بکاریم ایسا کی گفت نداریم تخم شای قای همسایشون پرسید نیفته اسمشون هم خیلی خوش بوده که دایجا نیست تا اخر اسما هم از کودم هم تخشم یواری هم میکردیم میمون 14 سال باز رسیم با شما 14 سال شد بچه ایمده بسیار بودین شما دایجا با ما میگن که قصال ما نرفتم مرا 8 سال شد یعنی 20 دیمی نویبر 20 دیمی 27 نویبر ده уже 8 سالی بود میشه 8 سال رفته است نرفتم تاجیکستان همه خدا خانگی میوین و من نمیرم 2006 آمدگی یکم بار نرفته هم تاجیکستانی همه خدا یک بار در بین رفته آمدگی من 2013 آمدم ماه نویبر همه قطعی دیگر نرفتم دو هزار رفتم آمدم
یک ماه تمام. نقص خیلی برفته دبین. ما یکم ساله میدونم 2011 بود اومدم. ایستادم یک سال یا چند قیقی رفتم بود. 2013 اومدم دیگه همی قطعی نرفتم. خیلی خونگیمون اومده را همشون همیجه دم بگیم با دبین میوین و یا میروند تاجیکستان همی خیلی برای همون ممکن زیغ نمیشن و چه اینا میاند و درام همیجه دم کلانو. یک خواهر ما بگیم یک خواهر دارم 4 سال ندیده بودم که و یورم اومدن همین نو خونه هم ده بودن با اولوی رفته گین خونه دو دارم رفته گین دچه این مهمانی نوده ایمو قطعی گب میزنم تمام. خیلی ساز همی ایمو و یه حوزی هستن با ویدیو زمانک میکنی خیلی آدم زیقش بای میشه میبرویم همی یکی هستن با قضیق نمیشه اولا سالای پیش بود 2004 سال بود یا که 2003 یا 4 بود و چه ما اومد مسکو سلام اومدم. و علیکم سلام نازی کلشتونتیم. بعد همون سالا چه مسکو میمد و وقت تلفنو نبود خیلی ما بگیم در خونه تا قبلیم و چه مسکو آمده بعد وقتی اوچم که زنگ میزد تلفنای دمشنی بود که خونه همساده یه روز پیشه که خبر میکرد که ما پگه قطی کودکم گاه میزنم با میرفتیم جداد میکردیم که اوچم زنگ زنه گپ زنیم. هوای سالا هم خیلی بود. بارون سر یک بیتی بود یک سخت برید و بازی بارون نیست اینه که هوا هم خیلی شمال و شوری شد. چلی سیم لایک رحمت برای لایکتون. راست میگین. بعد نمیدونم سالی کدام سال بود که اوچم شون رفت اوچم همین مسکو ده بود بعد تلفن روی کرد مده تلفن روی کردک وای بودک چی میگن ال جی مایدک وای раскладушка بود بعد تلفن وای سیم کارت وای بودن همون چی گرفته بود مامجا و ویلان 10 سکند هم خیلی دوش کن دیوتون باشه اگر هم خیلی سیم کارت ها گرفته. بعد قطعی و چند به حضور گپ میزنیم قریب چند سال بگیم همین خونه همسایه میرفتیم دمشنیده گپ میزنیم. یک نقطه بس از کانالتون شما گرفته نه؟ و ویلون سیم کارت 10 سکونده بود که هم خیلی سیم کارت هم داشتم و چه مایی مسکو خودش زنگ میزد به تاجیکستان هم خیلی 10 سکونده گپ میزدیم خیلی اون کار زلول میشید بعد و پراموی گپ میزدیم این خیلی 10 سکونده هم خیلی سیم کارت هم داشتم. کانالتون گرفتین محکم شده بود کانالتون خدا بشکر همش نغز حاضر هزارون بار شکر که همه شرایطش نغز اینترنت هست مثال ویدیو زمانک میکنی میبینی و وقتا چی خالی بود یک کسای تاجیکستان میرفت صورت روی میکردیم و چم ده خط مینویستیم یا ورق و با چم پیش یکون کس ما ده صورت روی میکرد و خط روی میکردم خالی بود پاک شدن. خیلی نسک شده باشن هم خیلی خشنم فهمیدم کانالتون محکم شده.
таки маҳкам шуда буд. Айнами як нуқта каналшон маҳкам шидаги буд ку. нағз хай буҳуй кадам. канали шумо уже рекламаош ҳастан? Саъатот набуд кадагин. ҳашт нафар дар жалба зада як бадбахт ютуб ёфтуш. Ва кӣ буда ки хеле када? Айман соат ҷамъ кади. Саъатотон чанда? Қариб омад ягон 3000 шудагия. Хуб 4000 дигар. 400 дигар. Хай кам монда. вай одам худаш ҳамихе жал барои када каналора маҳкам када. Ай одамора ҳайвони нормали бучидар кораям хели бахили када каналои одамора бахил вай мекунӣ бахилӣ мекунӣ маҳкам мекунӣ бечоро чанқа меҳнат мекуна. соати чӣ? соати ҳами ютуб охику бояд 4000 соат ҷамъ кунию баъд 1000 подписчик дошта бошӣ ки باید монетизатсият гирон шавада канала дар реклама пайдо мешаю. михе чизо. салом. ва алейкум салом, хуш омадед. нома ки англиси нависаги ман англиси наметонам хонда рости бад номатона ки нагуфтам вай нашин бо ки нома нагирифтест. ҳаматон созен хубен иншалло. соз худоро шукр. ҳама шумо созен хубен. اینجا اسمای تاجیکستان کشیدن دختر رو بیان همه کسا بکشه یا پیسیا او کدام اسمه را میشه غیر خودش خیلی تر گرفته داشت شهوه گل خواجه نام کرده این هوای کی باشد همین چیزای من یاد بردر اومده بوده فیلم شهلای گل خواجه گفته сурати шаҳлора мондагиян да каналаш. баъд ман гуфтам чӣ хел ҳамҷа ман гуфтам шумо зане ё марде гуфтам чизе гуфтам бахеле ман бачаем гуфтагне ки якде эфири ман да будаму баба нашавед мегам сурати ҳамун шаҳлора монда буд. не من موسیقی پرو تاجیکستان او وقتی که جلبت در نامی نقشی شهلا گل خواجه کرده که همه آدمی که جل برای کده هوای گفتستین کانالشون در جل برای کده بدن که در همی کانال من یک کس هم خیلی آمده بود و صورتی هم شهلا مونده شهلا گل خواجه گفته نمیدونم که من گفتم شما زنه یا که وای مرد گفت که اونا وای من مردم گفت tak بچه من یک نقطه آب نشویم یک نقطه شما در مسکو یا تاجیکستان ده هشت نفر ما در رادیوی آزادی نامه نوشتیم. رادیوی آزادی به یوتیوب مراجعت کرد. بعد یوتیوب دیده
нас Москва да нас Москва да باشه. خیرات با رادیو آزادی هم یاردم کرده شما در سال نویسش کرده کانالاتون رو گرفته کشته ما را هم مسکو ده چند سال شد باران زد استه نه حالی باران هم بریده نکیمس ابیتی بود ساعت ها یک ده بود نمیدونم 12 بود چند بود که هم خیلی باران سخت بریدو بعد بس شد باران هازی نکیم شمال هم خیلی باران نیسته ولی با شامی برو چی بالا خنوب نکیم هوا آخشال برا از نامی رادیو آزادی آمد ها فهم تماشا کرده بودم نکیم اپیش الو وای کرده بودم ویدیو کردن که هم خیلی جال برای کردن اینومی رادیو آزادی نکیم وایو گفتیم که ما نه کردیم جال برای با خودشون در یوتیوب مراجعت کردن و ساز کردن برسه جال برای زدن خواهی ساز هم کانگیم که رادیو آزادی با هم خودشون مراجعت کردن و دستگیری کردن ده انسان خوب بودیم ما در باران شما در باری دستیم جنه حال نیست جا بارانم خیلی هوای خنک و شمال باران نشده اینک اسمان در قشم کشتیم کابوت اسموشان گرفت پیالا چه در آب کردم با همین که آبش زیادی کرد اسمای تاجیکستان آب باری دستیم میده دکانه کودک داری ها دارم یک تا دخترچه دارم نیست هیچ کازی خونه دا نیست دخترم خونه دادم رفته که برای این خونه کلونه دختره که من خونه تیشنه کمیرم پیشه باید کردم باشید نشونم دیست اما خواب تینجی آواز نیست هیچ که نیست اوخی بعد دختری من کلونه همینجا دم باشه آواز نمیدیم سنفی ای سال 6 میگذره نصیبه کنه بعد یک ماه уже مکتبارم سر میشه خودم یک پیشه که پاپوگای تمام دیگه هیچ که نیست ماشینه دا کم تا لباس پرتافتم همینجا شدم کوچه برام گفتم بگایی دا کم تر پراگولکا هوا خیلی شمال شد نبرم گفتم یک درخت پرخ چپه نشده دارم بود خونه داشتم ای پشتی خونه ده بالکومون ای پشتی بایه پشتی پدیز ده
ай пешпадез ҳама магазину раҳу ҳамаи чизо. овозатон ёш духтаратон шишаш ман худам кадам не ман 88 тавалдум. духтарам 2009 тавалдуш. шавҳарам 88 не 86 охи. чанд бор дар омадам буромадам. омадам ки шумо чанд бор дар омадем Сабрина гуфтам ҳама рафтем. ман камтар кор доштам и папугаю пишака овқот додам машоалло. ёраш камошона сер кардам баъд камтар либос дамоша буд ба ёра гирифтам сафедора бо сиёҳора бигем партофтам дар машина. баъд камтар усма гуфта будам ки вай тоҷикистон хоҳарам овар ҳавайора об карда қошомда усма кардам. ченин духтарчаи ман будааст. муниса ном дорад духтари ман. шоҳарам ман шуран овози сирата кам кам омаду сол балкон даштагин трезак ва кухуни ҳуяй сиралка да кухуни барам овозаш омадиста. қашмондаги рой кунда Сабрина мекаши. ман ҳоли сӯзка худам ва бача тамом накардаи ҳолияма. бисёри бадаи рӯз чӣ бало? дар духовка кардастани вай аппараташ қатӣ. фирсонес через почта малаш. ирӯз ду партия пухтам. барои ҳавай болиам пухтесте. ду партия пухта боше монда шудем ма фикрам. ҳаво шумода чӣ хела аст? тоза борон шамол нест? ҳозир духовкада гарм шуда. дамо абетиам хе борони сахт шуда ази хе вай борон нест шамол. шамолот ҳавои гирифтагӣ. тоқа хона да зиқши гуфтам хая эфир кунам. берун буром гуфтам хали шамолу вай шид набуромад. хи дарахту сахт шамол шиста буда аз бо камтар шамоли вая. баъд берун набуромадам. шиштем хона дака. худо гуфта. ولی میایستادی فیرها خیالی قبسته کن یکون ساعتی دیگه پا میکشمشه. حالی هیچ که زنگ نزده یا خونگی یکون که زنگ زنه باید فیره بکشم قدیبه یا گاو زنم.
تلفن شما فهمو ما در خنوک در ایچ شتگی با یک تا خالی جمپیره که تنکه که پوشیدگی ما بالکن خنوکه ترزا هوی با ما همینجا نه اینجا ولی ما رفتم با فکرم چی با نشانم نمیدونم نشان داده سینازی کو یک گفتم نه دو تا نشان داد بود سلام با همه و علیکم سلام منم همینجا میگم همینجا ده بوده علیکم سلام هیچ کس نیست هستن همینجا دارن آدم کوی نه همینجا ده میگن الحمدلله متوقعیم نه توقع نیستین هستن همینجا کو همینجا و فکرم خودش نشان دسته آدم را چی نکنده من یک نشان میتی یک گم میشم بارانه چی نه باران نه سهر یک بارانی سخت بودو بازی نکیم با ابیتی داخل بازی شمالو هم خیلی هوا ابرناک باران نیسته خنوک هوا خیلی مسکو کم خطویستون میکنه تمام دیگه هوای گرم افتابکا نیست با ایروز این سالاخی با خیلی نقص وای کدک گرمی و افتاب تاویستانش رای هر ساله رای سال نقص گذشت شما در کدام طرفین مسکو در مترو التفاده ما ها کن خونکی نگه خونکی رای بوم درسی گودک سر میشه سهری بار وقت درونی برف ده تپر کده گودکم اکتاو بر بو اوس بگی بیارم خیلی افشه خنک یخ میکنی بیرم تاویستانش داره میگذره ایجاره زمستان دیر سلام به همه و علیکم سلام از خوابی شیرین خسته خواهک دیگه ایلاش نیست چکو بکنی الحمدلله شما رو هم در مسکوه نه علیکم سلام پلیداری آتش نپرسیم مایم بیزار همین خونکی شده مکتب کودکا آه اکثر میشه تمام کتگیمون همیقه همه کس سازه احساس خدا را شکر همش مسازه نیشه کتگیمون اکو تمام سه مکانی کنم همه خیلی گذشت که نفهمیدیم چی خیلی گذشت
یک ماهی دیگه ماند. یه ماهشم عیدی لباس خری و تیاری با مکتب همه خلیقتی خودش میگذره. هیچی هم سپید نمیکنی. رحمت سلامت باشه. نگوید. دختر مکانیکولو دا جان کنه کی راست سازش ما چی میگه وای کانیکولو دا درس که میگفتم شکم تر یکون چی خون از درس و سر شود دیگه سل دین درس میکنه اسپید نمیکنه که یک مولتیک تماشا کنم یا بازی کنم میگفت بوده که بیچاره درس که سر شما خود میدونم هم درس رفته وای میکرد بیچاره نه ما در شیخه بودیم یک شد که رنگ پدمسکوی ده بگیم همون رفته نه وادمیر آبلسکیش ساز از شما پرسیم بله شیخه مسکر بجور کمتر خوب نیست هر وقت میخیسی رحمت شکر خیلی قطعی روزا گذشته است یا خدا شکر همیشه شب روز شده عمر رفته است بگی فرزند و کلان شده سیانو ما پیر شده سی چورم لایک رحمت داره لایک شکر بله خانه خریدم اکن ای کفایی دکومنت کنی مبارک شو نصیب کنه خونتون خدا توی خونه شوه خونه را گرفتی دکومنت را میشوله میشوه ها نه است که خونه خودتون نگرفتی بابلک گرجدنین کردن در کار تبریک گرجدن اگه خونه را هم گرفتن آسان میشته باشه نمیدونم لیکن آدمایی که خونه هم گرفتن میگن وای آسان نشده گرجدنین کردن سر اونمو چه خیلی با ایتا پشته میکن داود آمین رحمت شما دم نصیب کند رحمت آمین و همه را خداوند نصیب کنه خونه چون شما کوارتیر بوار کرد بعد ما گرفتگی مرا بارون باریده چی مایده مایده زانتی گرفتی هم با فکر مایده مایده باریده خانه را گرفتین همش میشه دا میشه انشالله همش استا میشه آمین главный خونه خونه هایش بسه دکومنت میشه استا سلام علیکم و علیکم سلام ماشاءالله کودکا آگوست گرفتگی میسپریم نصیب خدا من کارتون حال شوه بود شوه همش میشوه کودکای هم میگیرن در آده
خونه حولگی گرفته یا که بای سکسیه. Da komadı seni xeklim ki. Hemen silakam. Silkaем муне. Закрепить к нему на силкарама вай кадна мешал хба эфир закрепить когда. Ага не закрепить мы кадна силкатана. Заряд телефоном. من تنسل شد گرفتم تاجیکستان کودکای کنم بعد کفای نصیب انشالله همش میشه حالست دوستا کلینری آبونه شدن شما هم شوید حتما میشوم neyse abone şuradan
Rahman bacım. من به مصلحتین چقدر ساعت جمع کنم ساعت امی چیاتون کو ویدیوتون پلیلیست مونه همش یک تا پلیلیست کنین با پلیلیستتون شو مونه رفتن گیرن با هم خونه تون دا چند تلفنی هسته هم تلفنو دا مونه هم خالی قطی جمع کنه پلیلیستتون همیشه که با یاندکس قطی میدروین نام کانالتون هم نویسین میبره کجا با همونجا پلیلیستتون هم رفتن میگیره ای چند پروگرام ده کامپیوتر داشته باشی میگم با کامپیوتر مونی چقدر ساعت زور میدوده کامپیوتر قطی همین خیلی کده جمع میکنه از چند ساعت جمع کدگی پلیلیست چی خیلی نفهمیدم همه ویدیوتون نه کانال یگان کسب داره کانالی ما یکی داره یا یگان آدم دیگر را بینین همونجا کانال داره که ویدیو نویستگی پلیلیست او کانالی همونجا جای پلیلیست داره ویدیو را میبینه همشه در یک جا سخرانید میکنه و یا سخرانید کدنشه همون در ویدیوتون میدروین 3 توچکه یا 4 توچکه کن همون جوای میکنی دام توچکو میجکه می نویسه در باید پلیلیستی و همونجا نام پلیلیستون میمونه یگون چی می نویسه مثلا نه عایشه می نویسه در همونجا همه ویدیوتون در باید کدن میگیرین در یک ویدیو تا همونجا وقتی گلاونی ویدیو در همه ویدیو قطورک میبره کو 3 نقطه چای بفکرم که همون نقطه چه در بلوشت خود میجکین در باید میبره این ویدیو تا در باید کدی با در دیگه وایش میجکی نه این شما را بینم موندگی نازی در آمده نمیتونم در افیر در کانالتون ارجام ورقم هم خالی باید کنین چی پلیلیستتون رو دباید میشه همش بعد هم میدرین میمون یکون کس باشه بفهمونه شما را ویدیو کنه در یکون گروپ ها نیستین همون دخترای گروپ ها شما در یوتیه ما هم نمیدونستم همین کنکورس رو بازی کردن با گروپ ها شیدن همون دخترای گروپ ها دوای کردن نشان دادن هم خیلی قدی جمع میکنی ساعتتونه شما افیر نمیکنی ها پلیلیست ماندگی هم ماندگی باشه شید هم پلیلیستتون ندروین هم باشه عدل نه در همون پلیلیستون چند تا ویدیو های چند ویدیوتون در باید کدگی نه من مثال همه ویدیو افیرم عدل نکدگیم افیر نویسه که با ما ویدیو نویسه که نمیدونم یاد شما ویدیو هم در 100 چند تا ویدیو هم موندگیم همشه افیر رو عدل نی پلیلیست کدگیم نومش بعد همون یک میدروی در پلیلیست یا ویدیو تا میجقی رنگی مثال نمی دیسک میمونی چه خیلی دوای میره در تلویزیون تماشا میکنی دیویده هم خیلی این ویدیو تمام شد دیگهش میره هم خیلی رفتن میگیرن همش من نشده بای همون شما ده ساعت میتیه
бо ягон хешта бор ягон шуносатон боша мисол хоҳарод ягон кас меге ами плейлистора силкашароӣ мекунӣ вайда меге бумон баъд вай мемона плейлистотона мисол чанд телефоне ки мунӣ ҳамқа вайш мо соати сад ҷамъ мекунӣ лекин меган ай компютер чӣ қа соат хушрӯ ҷамъ мекунад ҳоз чанд соат ҷамъ кардагиен шумо хел мемонам плейлист оли ман номератона давайда бавид кунам аш шумо да мефаҳмонам ба номератона оли баъди эфир сахранин мекунам чӣ вақте боша шумо да мегум 9 мондагиам 9 видео дорем шумо ё бисёр ай видеотон бисёр боша ҳамаша да бавид кунем хам плейлистон да 9 плейлистон ним агар мисол 37 соат дорам ҳа как дела как здоровье всё хорошо у нас у вас как спасибо ҳамаи видеотон добавид кунед ҳамҷа майра раҳмат саломат бошед оли ман шумо да мегум плейлиста добавид кунам ҳамаша ҳамҷада иншолло ёд мегирем мошинам тамом кард бурам бикашам шели бусуша гирам 27 дорам ҳам 27 тонамоне хатяби 3 минути ё нуха чанд 4 минути чанд қая ҳамо видеотон 1 соат 2 соат мерафтагис бумонен ҳар рӯз 2 соати ҳам бумонен плейлистотона хай меша ягон соати метиятон охе баъд вая бо ҳам плейлиста ҳар рӯз ба телефонот мемонӣ ку ва историят меша да историят ҳамо сахранид мешаванд бояд бо историята тоза кунӣ ки дигар рӯз монди ва плейлисти мондагит фоида надора ва чӣ намешава какая ваша голос очень приятно спасибо ба вай мекунед история тоза мекунед дигар рӯз ки плейлиста монде ва соат наметия шумо да фоида намекунад мана группада куш кунед майла номератонро чӣ кунед нависед скриншот карда бигирам баъди эфир ҳам хуш мекунам шуморо қати онавай духтараки нав вай биткун оилавӣ хуш мекунам чӣ меша Şöyle durumlar çok güzel. Giderman. Navisanıyla bir yakın. Таким. Soattatun oli kam bude ya. Khayzik mashan jamish ay moram ham khibit saatum. Kam bud khabat usta jam kadi. Marda boşa zaman boşa xanam sistem. Fahmidim namuş. Şanın bacı yedikleri.
женщина или мужчина такие сладкие, младкие, говорите. Если мужчина, я замужем нельзя такой, так говорить, сладкий. Это. Потом муж ругает меня. Плейлист тамошо. چقدر پلیلیست تماشا کنه چی تماشا کنه من نفهمم پلیلیست مثال این شاوه کن روی اکرانتون تاریک میکنی به زوگ میکنی و میمونه پلیلیستتون میروه که که بود شوان خچون بچه تمام تیخه کش کن وای میکنه بعد تمام شو خودش میمونه تلفن با هوای با استوریا در سخرانین میشه میگم باید همون استوریا اچیستید کنی که همیشه من نمیدونم چه خیلی توضا میکنن ولی هم گروه دا کشتان کنم یاد میگیری такая ваша голос очень приятная и очень сладкая. تلفنی خودم ها فراموش گفته که تلفن خودم مقصد میمونم میروم پلیستو هیچ گپ نداره خم تلفن خودتون موندن گیرین بعد که یک روز میمونه میره کو پگا باید امو وقت این دفعه در پلیلیستتون شما میدرین کو همش خطا که سرخ نشون میده ویدیوتون و یا باید امو را یک بار استوریتون توزه کنین با که در پلیلیستتون در اومدین دیگر سرخ نشون نمیده با اثر نو شما تماشا بینین نوشتگیم بگیم با تماشا میکنین هوایه انمی چیشه من نمیدونم نکیم امی توزا کدنشه چه خیلی استوری را توزا میکنن اولی گروه دا خوش کنم بعد وای میکنی میفهمین شما فکر نمیرم قلتش کنم را بیسور که چی گفتست فهم و رحمت سلامت باشه منم قش کنه این گروه در پچو محل قش میکنم نمراتون بنویسین اولی کمتر بودم کمشه که درگون کمینتریه چی کنین درام میگیرم و قشتون میکنم من رو کسنای پرسیدم نمیروی شما یا میگیرم ها مالش ویا میدونن نمیروی شما را رو کسنای من دو شما هم پروسه دستوب نرفتی سیو کسنا کی باشه هم پروسه دستوب نرفتی ستا باشه هوای هم دهمو چی
ненормальная. Чӣ гуфтеста? Нельзя такие вещи говорить здесь. Я замужем. Сладкий, младкий. Зачем такие слова? Группада хуш кунам. ҳавай чи группада админа вая ҳамарам хуш када метуна. Агар номере ҳамура будоне ҳамуда чӣ кune добавит мекунату. ма Кира Чахалин, извините, пожалуйста. Просто готовим вкусно и просто и ки боша и канали и дан группа ма боша группада бисёр духтаро ҳастан ман намедонам. Медонам. Не буду писать комплимент. Не обижайтесь. Я не обижаю. Просто нам нельзя такие слова. Серьезно, ваш голос очень приятный. Спасибо. Дигар ҳама рафтам. Не ҳамчи 4 касастайку. 4 касастаю хаб ҳама. Спасибо. میدونم اکو بخشونه میدونم من بچه نخمه میفهم گب میزنم اگه پوش نمیفهمم
написано, откуда будете. Я из Таджикистана, сейчас живу в Россию. О, میگین میگم ها چرا میگم ها نفهمیدم. همون گروه نمره یکم کسا میدونی شما عایشه دباوید کنتونا نمراتون روی کنن در گروه دباوید کنی یا از کازاکستان ها میدونم خواهر بدونی رو بگین دباویتون کنم بدم اونجا کیه او گروپا نکیم گروپا در نامای خود چونه نامای کانال شونه سر آنو نمیفهم وای نمیکنم ده بفکرم نمیشناسم زلیخا ها در گروه فنام زلیخا هسته بین я обижаетесь за комплимент хорошо я не обижаюсь محل پناهتون به خدا من رفتم با میبیم محلش خداوند نگهبانتون باشه شما در پناه خدا باشه باز کم ترک دیگه فیر بسه که وای میکشم شه ما همه افیر برای ساعت کمتر ساعت چه گفته میکنم Спасибо, благодарюсь. Пожалуйста. محل دکانه جان محل خیر خدا نگهبان تو ماشا نصیب انشالله بای میکنم گروه پر داوید ها زیاد شوا نمیراتونه همون سکرین کدگی در واتساپ دختر روی میکنم میگم دباوید کنه تونه بیکار باشن اگر نوای نکنه بعد اگر دباوید نکنه من بعد یه فیر دباوید میکنم تو بذارین شما این سیاستون شدگی نه ای کجا ولی ساعت جمع کدیستم ولی خیلی
خیلی دیگه ساعت جمع میکنم که بعد حالا 3098 شد همه قشد ساعتم ولی 1000 ساعت دیگه هم بگه موندگی برای جمع کردن. وقتی 4000 ساعت بود کردی بعد ضعفکه روی میکنی و وجداد میکنی ضعفکه تا قبول کنن. امینه چند ساعت مونده؟ ساعتم 1000 ساعت دیگه جمع کردن در کرده ازی 3093 شید همین روز. چند ماه شد کانالتونه ای کانالی ما ایکن که اکو ای وقتی که ما همی کانال استفاده بردستم یکم ویدیو که پارت افتم ماهی دکابر بود بگیم همینقدر ساعتم جمع کردم. پلیلیست میمونم و دو درام مزورا میکنم پلیلیست های مرا بمانی هم مرا سرجونه دیمونه میکنم همین ساعت و میمونم بیچاره جمع کردم همی قره با همی 2 ماه آخرش تماما ساعتی نغز نداد. ساعت ها را میتیه با گشته میگیره شما با های را 2 ساعتی 1 ساعتی کده میتیه. امینه میخنده اینه سیلشون میکنم یا ویدیو را میپرتم در یوتیوب در آروی میکنم که بگیره تست کنی لایکش منه. اینی من دوم شده 46 لایک. السلام علیکم و علیکم سلام خوش آمدین. این امینه لایک موندگی یا نه خندیده سیای بری بالا گذاشته. اونم دو در مازورو زنش مونده میگویم بینین رنگ من نه حالی اینه لایک نمونده. نه حالی میگه چیز هفتم لایک از من نپجم رحمت نیسته. اینه موندم اکه مرادم من شام خانی خانه ده شام شیدا من خیلی مزم نیسته ولی نه که ولی از اون نگفتیم ما اون پروگرام از کچت کردگیم از اون میگم از من 2000 ساعت موندگی بود یک رولی قسمت ناز گرفت در 2 روز. 1000 ساعت ها ویدیو را لایک مونه همین ویدیو ساعت پرسموتر ناز گیره که ساعت جمع کنی هم در کور نیسته نه که این ویدیو پرسموترش و پشه سوسته. اگر
просмотри нағз бигира тамоман соатам ҷамъ намекунӣ. ҳавай қати соатот буд мешава. хата ғам наметия. хеле просмотри кам қати барои ҳавай баъд ҷамъ мекунӣ. نباشد شبیه میشم تا میگم. نفهمیدم قیم بده او قینه نگین به حد کارش قینه با ساعت هم میگیره خیلی وقت چه که میگین کو بعد پیس چیکارا گرفتن اونمی ساعت رو هم میگیره تو 4000 ساعت جمع میکنی که به خدا مونده میشه با نگیره اقلا کارش قین در یوتیوب هم من یاسمین قطعی میدونم این چقدر بلاگیری میگفت میگوید تمام اصلا نمیدونم قینه چون در نظر من قین هیچیش قینه همین ساعت جمع کنیش بهد ویدیو قدم پرتفتن گاب زدن خیلی شو قچینه подписчик ҷамъ карданашам осон. якта конкурсда ё дута конкурсда бозӣ мекунӣ, подписчик худаш мебия. неке манами соатам хай меган мефурӯшам, пул қати мехарӣ ву қиматае охи. пулеки ҳамаша ба пул кунӣ дигар чӣ фоидае охи. ам ютуб баъд ам пули хача мебура намебура. аз худ дунё мекунӣ мисол. نمیکردم آسان رنگی من خیالم آسانه که یکی بعد فهمیدیم که دخترها خیفتن ساعت این ساعت رو با بچه ساعتش در جای بافت میره نشان دادن ایجا میدروی ساعتاش هم میبینید در من نمیدونم ساعت رو ایجا میبینن در آمده ساعتاش هم میبینم که تماما ساعت من نالایولی هیچ ساعت نیست. ساعت چه خیلی میخواه نمی آدم ها هستن ساعت میفروشن ساعت همی چیزتونه پلیلیست میمونن چون نمیدونم چیکار میکنن که ساعت های کانالتون رو جمع میکنن نمیدونم خدمت من وای نکردم یکم بر ساعت نخریدم هم خیلی میگن همه که ما خریدیم کمتر شوام خیلی بعدی монетизация از من تماما просмотр سوس شدگی شما монетизация گیرونه عایشه کانالی تایور خرین ها با کانالای تایوری نمیفروشن монетизация هاشون گیرون ساعتاشون بود چیدگی
هم پولی که کنکورسو در از خود میکنیم چه هم کانال تایور خری و این هست монетизацияатон гирон боша просмотр сус боша вай кунед охе ягон каналое ки просмотрҳои на зора ягон реклама бигирен сообщества буге бимонанд просмотр меша оли саатома ман гуфтам ҷамъ кунам баъд ягон каналое ки чиқа просмотрош зура ай ҳаваё чӣ гирам ягонта сообществоам хе як дута видеомам халӣ кунам ки просмотрош зиёд шавад агар ман мефардам кушудам худам меҳнат кунед нагане на харин тайёр шава меҳнат када оста оста ҷамъ мекунед дигар роҳ нест канали кира агар бидуне ягон кас намҷида мафтуна питер канал дошта номи каналаш ҳамин буд ҳавай ҳамаша худаш меҳнат када ҳуй бигем подписчикам ҷамъ кад ҳама монетизатсия соатоша ҳама каналша зур када ба дараҷаш просмотршам зур шуд баъд видеои ай ҳар каса гирифта монд каналша маҳкам кадам бечора 8000 пул кор кадаги буд гуфт каналам на пулша гирифта то нест на вай каналаш маҳкам шуда охе бози айсари нав канал ҳуй кадаги ай намедонам ин номи каналшам хеле ба фикрам намедонам медонистам намедонам аммо мафтуна питер каналш маҳкам шудааст дигар канал ҳуй кадаги ай духтара ки зур буд ман ҳамҷо каналма нав ҳуй када будам эфиро мекадак эфирои ҳавай мерафтам ки вай кунам подписчик ҷамъ кунам да ки бечораам хе каналаш маҳкам шуд эфир амун видеои кадомера монда буд заблокировать кардам ва ё жалба рӯй кардам сета жалба меште канал маҳкам меште охе айму сета жалба ақаллан бо қатишон гап занон кунем одамое ки жалба рӯй кард бугӯи якта жалбарам бигира мега мисол бо каналта маҳкам намекунам ҳамихе гуфтан ҳози бо айсари нав канал рӯй кард нав 250 чанда подписчик ҷамъ кард ана вай неким каналша на реклама карда ягон кас на подписчика харид ҳамаша худаш аяк намин якта видеоро ютуб удалит карда видеои шуморо удалит кардаг ютуб вай видеои чира мондагири мумкин ягон музикае ки жалба дора авторския ҳамахале ва ютуб сразу удалит мекуна яхела а яхелша удалит намекунаву ҳамун музикаи жалбадортон месада ҳавай видеотон анавай залал дора баъд охир дашмуда вай хай бо мешава жалбаша гирифта айторски ютуб медирои ким кадом қавр бало хай ҳамҷа музикои демонаҳа ки ҳамун ютуба мемонӣ места видеотон вақте видеое ки жалба дора удалит кади соатот бо кам меша ҳамин хейр ҳам группада хуши ҳамара мефаҳмонанд то хутон удалит каде удалит накунед охе хутон агар ютуб хай када боша хутон удалит накунед вай жалбаша мешава видеои авторски вая музикара гум када ман намедонистам чандта музикаҳои авторски дошта ман видеоро удалит кардам ба гуфтан удалит накунам саатот кам меша
نه موزیکشه. ها موزیکاش اختم دالید کردی نه از خیر دالید کرده باشم موزیک رو دالید کنی سوزه خیلی گپم فهمیده نه نفهمیدم گفته خیرت رفت کی را گفته نفهمیدم تایتریزه دا کدام ایسوس گشته سبود توی کدام پرده را پایین کدام رفت کسی بود سیگاریت کشیدم تلخ کشیدم یکم ایدهشه اونم میترزه خیلی بلند ایسیده اونو بر رفت کسی بود گپش ما اینه که نفهمیدم اما رو گفته رفت کسی همیسته گشتی سبود کن همین مانده سبود کو ها فهمیدم رفت دفشیده ناش گشته اونای چه چون چی گفته سنی ارمنی گلو باید قزاقستان بوده باید قزاقستان رو میگه بخشش بپرسید کو نی اب بیجه من بیجه گفته اکنون میدونم زبلاکیت کنم میگم نمیتونم کده ایجارم ایجا کنم جایی چی نفهمیدم که دلیتش کنم سلام و علیکم سلام چیلین هم لایک رحمت بده لایک من باشد با آه صدای خوبه نپجونیش نه ساز خدا را شکر احمد شما صدای خوبه دیوچکه شما بیشرم من دیوچکه شناختم تنها وفا جان سازی سلامتیت خوبه خواهر جان شب ساز خداوند ساز باشه نه وقت
جیانا سازن خدا را شکر آمد گشتی همه ساز همینجا شتیم کمتر افیر کده هیچ کنه از خودم توقع خونه ده دخترم ده چه رفتگی از کدین افیر کده مرا خرسان میکنید افیرم قریب 4 ساعت شد رفتیسته کمتر گفتم بیسته خیلی بعد برای همین ساعت و 10 ساعت و جمع شما گفته افیر کدم ساعت و جمع شما ایلا آبونه شه خودم توقع نمی ترسین خیلی همه در پر محکمه هیچ کنیز خونه ده نمیه پیشک پاپوگای با بگه هر روز کمتر پرگول که پیش خونه ده می برامده می اشتما کی روز با هوای خشید بیرون هم نبرامدم بعد گفتم بیا افیر کنم اک نمی ترس مالی ساعت 11 ده ای کار میان شواره دیگر روز در روز توقع ساعتتون قریب آمد 3093 شیده کن یا 1000 دیگه جمع کردن در کرده نکوی 1000 نمیدونم چند مهدمه جمع میکنم هم بالکن داشتیم هوای تازه ده افیر کده نزدیک شدیم نزدیک شدیم کمتر دیگه مون اینم کسی هسته در تایم راه در چند باشید میروم یه بخیام درخت چی میمونه من نمیدونم با رفت اوسو ترچی که اروسایی نمیدونم برای همون تلفن ما استکدم اون با اوسو رفت چی پلو داره ساعت هم قریب مونده که بلاگری پیش میشین کاش که پیش شویم پراسموتروپیسیو شوه همون تاجیکای خودم چندم ایتاژ یکم ایتاژم یکم ایتاژ نمیبینید اصلا خیلی اوجا بلنده یک و چی نمیکنه او پدنالات میترس مخ بخون توقعیم ترزا پرزا رو نشکنه بود کسی از هم رفت اومده و نکی مرا ندیده دیگه شتگیم میره و میام پیش درخت چی میمونه او نمیدونم سیگارت میکشه اونجا بطولگاه پیوش هم میمونه چی میمونه رفت دفش دلی او سبال با حس نگرده ساز انشالله میلیون ایشه بعد ما ای پیشی بلاگری ماماش ما را یاردم میکنیم نسی نمیکنه نه ترسید خالی برای شش ماندگی رنگ خولیگانه چی خالی بیدیش ترسنده ای آدم نیسته این اینجا باید کشتی سایی نیسته اونها او دیگه بوده بچه رو گوتی رضا سخت کدگی انو
و که پیش تریزا خیلی اون او جای راه اون آدم گذاشتن خیلی هست با تو تای تریزا اومدن رفت و کسی بود همی چند بار رفت و نمی پیش همی در آدم نمی نوی چیرمون سیگاریت مون چیمون برافت ایسو اوسو با اومد خم شدیم پیش درخ چیزا گریفت و رفت دولی که گم شدولی های احتیاط کنید احتیاط هم رفتم با نبینه دالای تریزا مشتگی تریزا فریزا نظرت ترسه و در تلفن پایان کده پرده را کشیدم و خیلی کی رفتن دخشیدن کسی بود yapana tersine yakın eter. Hava yakın eter. Xay balkonşan balanda ekvay udam nami kadışımına mirasa. Ne yapayım? Yakın eter. Kim bu da? Balanda yakın eter. Jam xibudagиш xati to yagom lesinsa monda nabroy kuy bolay balkon. Xeli qadid namirasa. Balanda pas nista balkonmuş. بعد آدمم بر اومدن نمیگن اگر لیسینسمونی و ترزو بعد رشوتکا دارن اون سر اونا آدم خیلی شهری مردم بخون تو قده خونه وای میکنی میترسه اما رشوتکا دارن نمیترسی نه با راستا یک خیل آدم میترسد خدا میترسه از خونه میدرم ای بالکن اکی جا رنگ با هوای تازه برای رنگ بیرون برای اون میشینم از خونه دمیدرم میشینم یگان چی تماشا کده سویتو را گیریون میکنم من خودم خونگی تیزه نگاه نمیکنم خودم ترسان این تلفن کیم چی نویسته چی می نویسه پنجم لایک السلام علیکم و علیکم السلام رحمت برای لایک اینه هموندم اینه هست اینه رفت کدوم قاری با اینه اومد نمیدونم چی بالا دارم سیگاریت کشتی بر رفت اصبا прогулка дاره چی کدوره اینه میدونم
دیوانه شده. شد که می نویسم دیگر چی می نویسم. прогулка дора вородی همون خیلی چی گم میشه میره. با فکرم گیر با گیردی پدیز گشته. ای پشتی پدیزه ده کن بالکن مو ای پشتی پدیزه بایش هم بالکن برای همون هم خیلی با فکرم прогулка که رفته آمدیسته. прогулка داره. من رفتم معلش ببین اکو یا دو نمیکنه خونه اونم در اومدن و نه آه خیر جان نترسید مال خیر خانه میدرم اکوزی میرم خانه دا تلفنم میمونم و سویت گیرون کده تلویزر گیریون ایده خانه در آمده شینید ها میدرم خانه هازی پرده ایجاره بکشم بالکوم و برم خانه دا بشینم خدا بده قدر روز کشم کن در جشتگی در بالای این کریسلات پوچو من در کد رستی خانه در آمده این ها سویت گیرون میکنه در آمدم خانه تلفیزر پس کنم که موزیک مفترسکی ببینش افیره به زوک کده و تلویزر تماشا میکنده یک مکینه کنونه نه پیشک چم قدیمه تلخ چشموش بینیم چشموش خماری کده نگاه کده استه تلویزر تماشا میکنم کنسرت موندگی موزی یکم کینو پینو میمونم ایشون تماشا کده در بالکن کشکچه خیرزه کجا کریم چین کریم